تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 187. در این برنامه مجید نجاحی، علی اصغر بهاری، حسنعلی دفتری، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 187 تکنوازان.